اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ملګرو زیو محمد نثار خان او تاسو ګورئ خپل یوټیوب چینل نثار بددا ټی وی د نننۍ ویډیو له شروع کېدو نه پہلا رونو تاسو ریکوست ہے چې چا زما دا چینل نه سبسکرایب کړئ نو پلیز سبسکرایب وکړئ راځئ ملګرو نننۍ ویډیو شروع کوو په نننۍ ویډیو کې مونږه پاس پرفیکټ کنټینیوس ٹینس از د کو چی پر ٹینسنو کی اتم نمبر دے آٹھ نمبر ٹینس دے پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس ٹپ اردو کی ورتا پہلی ماضی کامل یا پہلی ماضی مکمل یا ماضی بعید جاری ویلے کی گی وز دا پاسٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس ست وائی نو پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس ہاگ زمانے تا ویلے کی گی چی کھلا یو کار پا زمانے ماضی کی پا مقرر وقت یا پا مقرر مدت کی شروع شوی او ختم شوی نمونگ بساوی موچیر دا پاسٹ پرفیکٹ کانٹینیوس ٹینس دے وس پا اردو کی دا پہچان سرے پا اردو کی پہچان دا رہے چیز دا اردو پا پیقرو کی با آخرہ کی با رہا تا رہی تے رہے تے وغیرہ رازی خویات ساتے چیز دا دی سر با مقرر وقت یا مقرر مدت خامخائی او داغی نا پس چی پا آخرہ کی بیا رہا تا رہے تے راشی نمونگ باوی چیرہ دا پاس پرفیکٹ کانٹینیوس ٹینس دے نو رازائی دی مثال تا کورو لکا نمبر ایک مثال ہم سرا دے ہم صبح سے کیل رہے تے نو دا دا کم ٹینس دا پاس پرفیکٹ کانٹینیوس ٹینس یوں مثال لے خو پا دی کتا سوچ وکائی چی پا دی کی مقرر وقت راغلے دے صبح راغلے دے کب چری دا صرف دسی راغلے وے چی ہم کیل رہے تے نو دا با بیا پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس بنائی دا با صرف سمپل پاسٹ کنٹینیوس ٹینس بنائی نو یاد ساتھ آئی چی پا دی کی وہ سرائے مقرر وقت یا مقرر مدت پا خامخا رازی وز دا مقرر وقت ستا ویلے کی گی مقرر وقت آگی ٹیمونو تا ویلے کی گی لگم گو چیرہ صبح سے ٹیک شو رات سے شام سے جنوری پروری سے یا مونگو چیرہ پرس کا دورز نمونشوال چی پیر سے منگل سے بوت سے جمعرات جمعہ ٹک شو سمرا چی دورو سو دا نمونہ دی داش وال ٹک شو یا وہ مونگا 2003 سے 2004 سے ٹک شو یا ہاں نو دیتا ما مونگ سوائیو دیتا ما مونگ وائیو چی دا مقرر وقت دے ٹک شو واس مقرر مدت ستا ویلے کی گی لیکن مونگ وائیو فرس کا پائی کی چی ویر دو کالا ٹک شو یا مونگ وائیو دو گینٹے ٹک شو یا مونگ وائیو دری ورزی ٹک دا دری ہفتے دری میاشتے شپک کالا اتا کالا نو دیتا بھائی مقرر مدت پہلے کی گی نو یاد ساتھ چی پا اردو کے پا آخرہ کی رہا تا رہے تے دا وغیرہ رازی خود دی سر با سی دا مقرر وقت یا مقرر مدت با سر خام خائی کہ دا و سر نو نو دا و بیا پاس پرفیکٹ کانٹینیوس ٹینس بنائی دا با سمپل پاسٹ کانٹینیوس ٹینس ٹھیک شو لگا دا والا نئے مثال چی منگوی ہم صبح سے کیل رہے تے نو دا صبح سے تی لرکی ہم کیل رہے تے نو دا ہم کیل رہے تے چیتے دا بس چی دا بسی بیا پاسٹ کنٹینیوس ٹینس وشی نو چې کله سره صبح سه راغه دته مقرر وخت ویل کیږي نو دا کم ٹینس شو دا پاسٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس شو بیا دو نمبر مثال څنګه سره ده مې دو روز سه بیمار تا ٹھیک شو زړه دو ورځې نه جوړو ما کنه نو پدی کې سره غلې پدی کو سره دو ورځې راغلې دي په خبر اورې سي دي موږ سره چې کله دو روز راغه ٹھیک شو یا تین دن راغه ٹھیک تھا یا دو گھنٹے راگے نو دیتا با ممکم ہو چی دا با سشرے پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس ہے دیسی تین نمبر رنگ سرے مثال لے بارش رات سے نہیں ہو رہی تھی ٹھیک تھا باران دش پینا نو نکے دو نو پدی کم و سر سر آگے پدی کو سرے مقرر ہے وقت راگلے رات راگلے دے نو دا کم ٹینس تھے دا پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس تھے وس رازو ملگرو وس دا دی ٹینس پا انگلیش کی پہچان دا رغیدو طریقہ یا اس دکڑا کھو چیرہ دا ٹینس پا مو پا پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس پا انگلیش کی دا پیقرو بسنگ ترجمہ کھو دا اردو نا انگلیش تا نو دا پاس پرفیکٹ کنٹینیوس سادہ پیقرے کم بیانی پیقرے چوتے لے کی افرمیٹیو سینٹنسز ورطا کی گی ٹک شو پا دی پیقرو کی دا ہر سبجیکٹ نا پہلا کاغا ہی شی اٹے کا آئی وی یو دے دے ٹک شو کا پلولر ناؤنز دی یا کا سنگولر ناؤنز دی ٹک شو خدا ہر سبجیکٹ نا دا غین پس با سرازی ہیڈ بین برازی ٹھیک شو دا سبجیکٹ نا پس با سرازی ہیڈ بین برازی دا غین پس بیا دا فرب دا ورب بچی دے بیا فرس پام آپ دی ورب بلے گی خدای سر با آئی این جی والا حالت لگی ٹھیک شو فرس کا لگا گو دے نو دا با گوئنگ لگی ٹھیک شو ٹھیک دا اور دا غین پس بیا سی پائی کی بچی کم دے مو سکو دا
پوائنٹ آف ٹائم یا دا فیر آف ٹائم دا آگے ترجمہ بم کم یاد ساتھ جب پوائنٹ آف ٹائم با دا سینس سر ترجمہ کو اور دا پیریڈ آف ٹائم با دا فار سر ترجمہ کو یاد ساتھ دا پرام با استعمال نہیں کی گئی پکا پرام استعمال ہو شو نو دا با غلطی ٹھیک دا نو دا لنڈا فارمولا شوا چلاول با ہی شی ایٹ یا آئی وی دے راجی ایت سبجیکٹ ویلے کی گئی ٹھیک شو دا دینا پس بیا سر راجی ہیڈ بین لگی ہیلپنگ ورب سر ہیڈ بین نازی بیا با پس فارم آف دی ورب استعمال کی خو آئی این جی با آگا بہت سارا لگی مطلب گو دے دا گو نہ گوئنگ جڑی گی ٹھیک دا اب بیا با دا کفرس کا صبح سے راغل نو سینس پر آزی کا دو روز راغل نو پار ٹو ڈیز پر آزی ٹھیک دا دا بد ڈی ٹینس پہ انگلش کی ترجمہ کی گی رازے بس مثال ان درازو اول نئے مثال ان سر دے فرس کا چی وہ صبح سے کام کر رہا تھا دا زنگ سرا یو پکرا دا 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 پاس پرفیکٹ کنٹینیوس ٹینس سشر ہے پکرا دا زمگ سرا نو دا دی ترجمہ جن پہ انگلیشی کا مونگ سو بھی چھے لال با سبجیکٹ راشی نو وہ دے وہ دا پارا ہی را گئے ٹھیک شو مونگ سوی چھے بیا دا ہی نا پس بیا سرا جی دلتا وہ گورائی پری پار مولا کی ہیڈ بین نو ہیڈ بین والا گی دو بیا پلے را گئے ٹھیک شو پلے دے کنا کھیلنا دا پارا پلے را جی نو دا پلے سرا با آئی این جی والا گاؤ نو دا بس شی پلینگ بشی سب شی دا با پلینگ شی خب یا مونگ سے بھی لی دی چی کلا پوائنٹ آف ٹائم را شی دا اس را بس را جی سنس پر را جی کنا نو دا پوائنٹ آف ٹائم دے صبح سے رہے ٹھیک شو نو سنس را گئے دا صبح دا پارا مارننگ نو سنس مارننگ نو وہ صبح سے کام کر رہا تھا ہی ہیڈ بین پلینگ سنس مارننگ بیا دویم نمبر پہ قرض مونگ سر دا وہ صبح سے کام کر رہی تھی فیمیل لے ٹھیک شو مونس راغل دے نو مونس دا پارا یاد ساتھ پائی کی بس را جی دا وہ ترجمہ مونگ دے شی سر کاو نو لاول سر آ گئے سبجیکٹ آ گئے بیا پس ہیڈ بین ہو گئی ہیڈ بین ہو رہے تو بیا سر آ گئے آئی این جی والا حالت پر رکھے تو ورب چکم پس پام آپ دور بھر گی او آئی این جی بہت سارے لگی نو ورکنگ شو بیا دام سے چرے پوائنٹ آف ٹائم دے نو دس را پسینس راشی نو سینس مارننگ وہ صبح سے کام کر رہی تھی شی ہیڈ بین ورکنگ سینس مارننگ دریم نمبر بیا مثال زمو سر دے تین نمبر میں دو روز سے کرکٹ کھیل رہا تھا نو پدی کی اگو رہے دو روز را گئے نو دس را گئے پیریڈ آف ٹائم را گئے نو دا سینس بانے پر ترجمہ نہ کہو دا دی بفا فار سر ترجمہ کہو ٹھیک شو نو آئی را گئے بیا ہیڈ بین نہ گئے بیا پلینگ را گئے کرکٹ فار ٹو ڈیز سینس را نہ گئے فرام نہ نہ گئے خو ٹو ڈیز برا جی ٹھیک شو فار ٹو ڈیز پار برا جی یاد ساتھ ہی مونگ ویلو چیرا پیریڈ آف ٹائم سر بس را جی آگے سر با فار را جی ٹھیک دا بیا سلورم نمبر مثال زنگ سرتے چار نمبر ہم صبح سے کھیل رہے تھے دا ہم دا پارا وی را جی ہیلپنگ ورب سر ہیڈ بین راشی بیا دا کھیلنا دا پارا پلے دے نو آئی این جی چو سر بولے کی پلینگ بشی ٹھیک شو نو پدی کی سر آگلے دے پدی کی زنگ سر آگلے دے پوائنٹ آف ٹائم صبح سے دے نو سینس مارننگ براشی نو ہم صبح سے کھیل رہے تھے جدی پہ انگلش کی ترجمہ سنگھ کی گی وی ہیڈ بین پلینگ سینس مارننگ یا پانچ نمبر مثال زنگ سر دے فائیو نمبر ہم اس گھر میں کئی سالوں سے رہ رہے تھے ٹھیک دا نو دا دا ہم دا پارا وی راضی ٹھیک شو وی بیا رائے نے پاس بس راشی ہیڈ بین مونگ چو ویلے سیسر با ہیلپنگ ورب سر راجی ہیڈ بین لیونگ دا رہنا دا پارا لیو راضی نو دا با لیونگ شی ایل آئی وی آئی این جی لیونگ بشی اس گھر میں ٹھیک شو نو ان دس ہاؤس پر رشی وس دل تک ہو رہی کئی سالوں سے دے ٹھیک شو نو مقرر مدت تے پدی کی نو فار مینی ایئرز مینی ایئرز دا کئی سال لا پار را گئے نو دا فار با دا دی سرم مونگ لگاو فار مینی ایئرز نو ہم اس گھر میں کئی سالوں سے رہ رہے تھے وی ہیڈ بین لیونگ ان دس ہاؤس فار مینی ایئرز بیا مثال نمبر سکس زنگ سرا وہ صبح سے دشمن کا مقابلہ کر رہے تھے نو وہ جمع دا دے براشی ہیلپنگ ورب سرا ہیڈ بین راشی فائٹ ٹین فائٹنگ بشی آئی این جی سرا گرو اگینسٹ دا اینیمی بیا بس چی سینس مارننگ ولی دلتا ہے موقع پوائنٹ آف ٹائم راغ لے دینو سینس پر آزی ٹھیک دا سینس مارننگ وہ صبح سے دشمن کا مقابلہ کر رہے تھے نو دا دی بترجمہ سشی دے ہیڈ بین فائٹنگ اگینسٹ دا اینیمی سینس مارننگ بیا زمونگ سر دی انٹراگیٹیو سینٹینسز چپ اردو کا دا سوالیہ فقری ویلے کی گی ٹھیک شو سوالیہ یا انٹراگیٹیو سینٹینسز ہاگ فقرو تا ویلے کی گی چی بکما فقر کی سوال شوئی ٹھیک تا نو دا سوالیہ دا فقری جوڑا ولو پا پاس پرپن کانٹینیوس ٹینس کی طریقہ دادا چی دا سبجیکٹ نا پہلا بمونگ ہیڈ والا گاو ٹھیک دا سنگا جنگلا کر سمپل فقری ترجمہ کڑی وا ترجمہ وہ آ گئی خوش کل کیا پکی را گئے
مونږ به سوګو مونږ به د دې سکو د سبجیکټ نه به پهلا مونږ هډ ولګو هډ به ولګو د هډ نه پس بیا سبجیکټ راشي ټیک شو بیا بین به پخپل ځای پاتې شوی ها بین نو بین به راشي دا غې نه پس بیا سره شي بیا به د فرسٹ پام اپ دی ور براشی آئی این جی والا کم حالت چی دے او بیا دا کم مقرر وقت یا مقرر مدت بس سنس یا پا پارسر پا بیا مون داغی ترجمہ کاؤ ایک دا او پا آخر کی یاد ساتھائی چی سوالیاں نشان بم خام خالا گاؤ رازے مثالوں تا گورو زنگ سر مثال لے کیا وہ صبح سے کام کر رہا تھا دیکی دا کما انٹراگیٹیو سینٹینس تھے ولی چی بری کی سوال شے کیا پا کرا گلے دے او پا آخر کی بکی سوالیاں نشان سائن اپ انٹروگیشن عمرہ گلے دے ٹک دا نو جیدنگ دا دی ترجمہ کاؤ نمونگ بسا کاؤ کیا وہ صبح سے کام کر رہا تھا نمونگ ویلی چی لاؤل بس رازی ہیڈ رازی اپار مولی تے گورے نو ہیڈ را گے بیا سبجیکٹ را گے ہی را گے ہاں اب بین پخ پل زی پاچی شے رہ گنا ہاں ٹک دا بین پخ پل زی راشی بیا ورکنگ دے بیا سنس مورننگ نو کیا وہ صبح سے کام کر رہا تھا نو ہیڈ ہی بین ورکنگ سنس مارننگ او پاخر کی سوالیہ نشان بیا دو نمبر مثال نمگ سر دے کیا میں دو روز سے کرکٹ کھیل رہا تھا نو دا زمگ سرا کمیو سینٹنس تھے سوالیہ فکر دا انٹراگیٹیو سینٹنس تھے ولی ولی کی سوال را گلے کوئسچن پہ کی شعر اب آخر پہ کی سوالیہ نشان ہوں دے ٹک دا نو چی دے مگ ترجمہ کاؤ نمگ سو جنگ بلاول سو کاؤ ہیڈ راوشی ٹک دا ہیڈ والا ٹور ہونا پہلا ولی کی دا کیا ترجمہ بدا ہیڈ سر وشی بیا به زموږ سره سره راشي بیا به بیا به زموږ سره آی راشي ټیک ده د آی نه پس به بیا سره راشي د آی چې دی دا سبجیکټ دی کنه ټیک ده د مې ترجمه وکړه بیا بین راشي بیا به پس فارم اف دی ورب آی این جی به راشي بیا کرکټ ټیک شو کنه بیا فار ټو ډیز نو فار ټو ډیز دلته ولې راغی دلته زموږ سره څه شی دی مونږ ویلي دي چې دا مقرره مدت مطلب ٹھیک شو پیریڈ آف ٹائم چی کل زمو سر را گئے نو پاکی با بیا فار سر ترجمہ کی گی ٹھیک دا نو کیا میں دو روز سے کرکٹ کھیل رہا تھا نو ہیڈ آئی بین پلینگ کرکٹ فار ٹو ڈیز دا انٹراگیٹیو سینٹینس نپس وس رازائی نیگیٹیو سینٹینس از دا کو چیرا دا پاسٹ پرفیکٹ کنٹینیوس ٹینس کے بعد نیگیٹیو سینٹینس مونگ سنگ جوڑو یا نفی فکری بس سنگ جوڑو نفی فکری خود تاسو پیج نہیں نفی فکری آگے تا ویلے کی جی پائی کی سشوی باقی انکار یا ناراغلائی ٹھیک دا نو د دې طریقه جوړولو طریقه دا ده چې د هډ بین په مینس کې با ناٹ راشي نور طریقه بم حق څنګه چې مونږه په ساده فقرو کې په افرمیټیو سینټنس کې ترجمه کړی و هم هغه طریقه به خود نه معنی با سده په ناٹ سره وشي خدا به د هډ بین په مینس کې راځي د هډ او د بین په مینس کې با ناٹ راځي لکه هډ ناٹ بین به راځي ٹھیک ده لکه مثال ته ګورو وو صبح سے کام نہیں کر رہا تھا نو دا کم سینٹینس تھے زنگ سر دا نیگیٹیو سینٹینس تھے ٹھیک شو نو ترجمہ بس شی ہی ہیڈ دا نا مانا با پا ناٹ سر وشی خود دا ہیڈ او دا بین پا منس کی بلگی ناٹ بیا دا پاس بین ولگی بیا ورکنگ بیا حق طریقہ کا ار دے سینس مارننگ سنگ چ من پا سادہ فقرو کی از دا کھڑاو ٹھیک دا بیا دے زنگ سر فرس کا دو نمبر میں دو روز سے کرکٹ نہیں کھیل رہا تھا دا زنگ سر نیگیٹیو سینٹینس تھے نا پا کرا گلے دے نو آئی ہیڈ not eh not for the head of the bean pamans ki wala gira I had not been playing cricket for 2 days umid de malgaru chi panani tense pata su inshallah dir khap washi ve ko byam cha ta samasalai no pa de video ki landi the video landi comment box ki ta su zamana sawal ko wala chez wada gida clear ki do ta su la pura koshish kum no danan da para da pura malgaru ya da ne vitan sara pa bala ویڈیو کی انشاءاللہ ملائے گی اداغی پوری دا اللہ پامان